دوستاں، دو صحابہ ءَ روچی یک صحابہ یے غیبت کو، نبی صلی اللہ علیہ وسلم ءَ اشکتا ہمے دوئینانی ہبر، ہچی نہ گو۔ روگئیتاں چو دیتے نبی صلی اللہ علیہ وسلم صحابہ یک ہرے مرتا، ہرے مرتا چو پیستا گوات گتا۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، گوشتے، "این فلان و فلان؟" گوشتے، "فلانی فلانی کجا؟" گوشتے، "اشیں یا رسول اللہ۔" نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، گوشتے، "بیائے اے ہر گوشتاں چی بورے؟" گوشتے، "اے مرتگیں ہرا گندے پیستا بو کنگئے، ہمشی گوشتاں بورے۔" گڑا اے دوئیں صحابہ فرمائے، گوشتے، "یا رسول اللہ، اشی گوشتا کئے وارتے؟" گڑا فرمائیت نبی صلی اللہ علیہ وسلم، گوشتے، "شما وتی برات غیبت کتا، شما وتی برات گوشت وارتا، اگاں شما اے پیستگیں گوشتاں، اے مرتگیں ہرے بورے، گڑا شما واسطہ بہترے، شما واسطہ بہترے چہ وتی برات گوشت ورگا۔ بزاں اے ہرے گوشتاں اگاں بورے، چہ غیبتا چہ بہترے۔" خیال بکن منی دوستاں، غیبت یک مزنیں گناہے، ما وتی مجلساں پہک بکنی چہ غیبتا۔ ہو منی دوستاں، اے یک سکیں کبیریں گناہے۔